السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. ۽ مان آهيان فرح شاهه. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. سعودي جي گادي واري هنڌ رياض ۾ ٻه ڊرون آمريڪي سفارتخاني سان ٽڪرائجي ويا، سفارتخاني کي باهه وڪوڙي وئي، سعودي حڪومت پاران ڊرون حملن جي تصديق، اٺ ڊرون ماري ڪيرائڻ جي دعويٰ. رياض انتظاميا موجب ايران مان ايندڙ ميزائل ۽ ڊرون جو مقابلو ڪري رهيا آهيون، ٽرمپ پاران مارجي ويل آمريڪي فوجين جو بدلي وٺڻ جو اعلان، ايران خلاف سخت ڪارروائي جو اشارو. آمريڪي سينيٽ ڪام جي عملدار چيو آهي ته ايران جي حملن ۾ ڇهه آمريڪي فوجي ۽ 18 ڄڻا زخمي ٿيا آهن، ٽي جهاز ڪويت ۾ ڪري تباهه ٿيڻ جي تصديق، دعويٰ ڪئي پئي وڃي ته خليج ۾ موجود ايراني جهازن کي تباهه ڪيو ويو آهي. روس ايران تي آمريڪي حملا بند نه ڪرڻ تي ٽين عالمي جنگ جو خدشو ظاهر ڪري ڇڏيو. روس خبردار ڪيو آهي ته جيڪڏهن ٽرمپ ايران ۾ حڪومت جي تبديلي جي جنون کي نه ڇڏيو ته ٽين عالمي جنگ لڳي سگهي ٿي. ايران آمريڪا ۽ اسرائيل جي حملي کي برداشت ڪندو. آمريڪا ايران مٿان حملو ڪري ايراني قوم کي متحد ڪيو. آمريڪا ۽ اسرائيل ايران جنگ سان پنهنجن شهرين کي وڌيڪ خطري ۾ وجهي ڇڏيو آهي. آمريڪا دنيا جي 14 ملڪن مان پنهنجي شهرين کي فوري طور تي نڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. آمريڪي پرڏيهي کاتي وچ اوڀر وارن ملڪن بحرين، مصر، ايران، عراق، اسرائيل، غزه، اردن، ڪويت، لبنان، عمان، قطر، سعودي عرب، شام ۽ گڏيل عرب امارات مان آمريڪي شهرين کي ٻاهر نڪرڻ جي هدايت ڪري ڇڏي. پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ تيزي سان واڌ بعد ڊالر جي قدر ۾ به گهٽتائي رڪارڊ، اسٽاڪ ايڪسچينج ۾ 1,56,000 جي حد بحال، ڊالر سستو ٿي ويو، ڪاروباري هفتي جي ٻئي ڏينهن تي واپار جي شروعات ۾ انڊيڪس 4000 پوائنٽس جي واڌ بعد 1,56,106 پوائنٽس جي سطح تي پهچي ويو. خطي ۾ ڇڪتاڻ واري صورتحال سبب پاڪستان کان وچ اوڀر جي ملڪن ڏانهن ايندڙ ويندڙ 116 اڏامون اڄ معطل، ذريعن موجب ڪراچي ايئرپورٽ کان Dubai, Abu Dhabi, Qatar, Sharjah, Kuwait ۽ Bahrain لاء 32 اڏامون معطل ڪيون ويون، اسلام آباد ايئرپورٽ کان Dubai, Abu Dhabi, Doha, Bahrain, Kuwait, Sharjah ۽ ٻين هوائي اڏن لاء 28 اڏامون ابوظهبي، قطر، ڪويت ۽ بحرين کان لاهور ايئرپورٽ تي 20 اڏامون ۽ فيصل آباد کان چار ۽ ڪوئيٽا ايئرپورٽ کان وچ اوڀر ڏانهن ٻه اڏامون منسوخ ڪيون ويون.